عمي انت سوي كونسرت اخان كرابا اسرار مصبت تامي سي غوزا دي غلط دي تابي چن ننه او پرشن رو رو پر روڑی هم چندران بلن اتان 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 بلن اتان کو اتان کو اپنا سنگ اپنا حتین اتان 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 مال لانی شوان دم آل کاجی میں پرو پوشن اتان اتان سي پہنے جروا اتان هم کاندات کاندات پرونتی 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 کاندات کاندات پرونتی اون شرفي دل تسوي سب دو گچ کا نکر لمبو رب ناس رو بنائے کا جن رکھے تو گران دکتا ہے وہاں سے لمان جانا دعا بستے ہی نامانی کرتے بھی جارم بھی بھی آئے چاہتا بھی بھی پتا سرگامی چاہتا بھی چیزا بدھن ناس رو میں جائے تیز گنے سرائے بردائے سر پہ آئے لمبو در آئے شکر جب بھی تائے ناغان در آئے چاہتا بھی تائے گوڑی چاہتا ہے نیے لگن پتے بھیو رہے اسانم اسان سنجی پنچ پال دلتا بھی بھیو نو نیلے چندن અને એવો પ્રસન્ન વૃદ્ધ ઉપર રોડી ચંદ્રંગ બંધને ચંચલ ચૂંકા પ્રાસંગ આપતા હતા કુશળ ફૂલ માંડાની સુગંધ માલ કાઢી મેં પ્રભુ પુષ્પાંગ સ્વર કામી પુષ્પાંગ સ્વર કામી છે પંચ પાલ દેવતા બી ભ્યોનો આગળ છે આ પુષ્પાય કાં જગ્યા છે કઈ સ્વર કામી હે પંચ પાલ દેવતા બી ભ્યોનો નિવેદન નિવેદા છે આ ચંદ્રંગ સ્વર છે તાંબુલ પૂરી થાય مندار مالا کلتار کائی کپال مالا ریشے سرائی جگم برائے نمست بائے نمست بائے چل گئے تو پیسے چاہ دیتا ہے چلو پرجل چکا اور اچوانم سانچی نوگرائی جوتا بھی جوان چندن گیا گیا ہم چندن پوشت ہوئی مالدانی سگندن نوگرائی جوتا بھی بھون مونو یہاں گر چھایا کسپنی دیتا ہے नहीं दधी अक्षतंग सुमन ताई से जनों ग्राही जोता भी जोन मोन मा नहीं विजन नहीं विजार चार संन्यास चौन चल गिरा था मुक्त धर के काम बोल पूंगी फल नौ ग्राही जोता भी जोन मोन मा हाँ जो हम ब्रह्मा मुरारी के प्राण ग्राही भानु से सीध हम दर्शन बोल के बच्चे ही बाहर भानु से बच्चे
لا سنة مرة لا سنة مرة ايه اللي تعجبك؟